خیرو تم به کسی بیا و رازا دامنگ سر کنٹرولر دے دیکھے جدا پہلے کم دو زینے جوڑ دی دا یو صحیح دا دا دے شیشے دا پارا دی دا جی دویم کم دی دا دے تا با پلس مائنس دا بیٹری لگی دا جی دویم کم دی دا با منگ سر لگی لوڈ تا لوڈ سشی دا منگا وای جی کور کے پہ کم پکے کم بلف کم دا ابو موٹر یا بل سشی پہ منگا چلو دا منگ سر لوڈ دے نا منگا اوس اول ٹول نا تاور نا لگو دا بیٹری صحیح دا ولگ اول ٹول نو لگو تو شمسے تارونا صحیح شو تارونا دیولا گل جی شمسے جی دینا پس بمنگ کم تارونا لگو لاس کتا ساتا لاس اس کم یو تار لگے پلس لگے کا مائنس پلس دا خجی دا منگا دا پلس تار لگے صحیح دا کاری کا نا پا نظر راضی چچا نا دے کڑے اغیدی دیتا لگ چاند غور ہو کی او او دے گوری تا کڑے دے کا نا خواہ اس دا دا بیٹھائی تار دا منفی اس دا دا منفی تار منگا لگو دے نا پس بس لگو دا لوڈ دا لوڈ تار لوڈ تار منگا ستا ہوئیو پلس او مائنس کم نشان دیتا رونو لگے لگے وہ اور دس کئی کارم سخت ہے لگا مجھے کو تو خیر ہمارا نہ مارتا رہا لے گا نا ہاں جی داموں گا تاں نو لگے دل صحیح دا ہاں اس بعدے سر سکی کی اس بعدے تموں گا لگاو تے شمسے تار لقمان کی نا دس جی تار دس سولر پلیٹ تار سولر پلیٹ من سر کم ہو دے دس سولر پلیٹ تے من سر صحیح دا دے تاں نہ کم دی دا یو سر چکم دے دا پلس دے او چکم